توهان وٽ ڪو ڀوڳيندڙ آهي ڀوڳ هڻونس چرچا ڪيون. منهنجو دوست آهي وڏو ڀوڳي آ. وٺي اچينس ڪيون مقابلو. ڏسان جي لڀي ويو ته وٺي ٿو اچانس. بس وٺي اچينس مان واندو مقابلو اهڙو ڪندو جو ڪڏهن توسان اهڙو ڪنهن مقابلو ڪيو ئي نه هوندو. وٺي آ مان به ڪو چڱن ڀلن سان منهن ڏيڻ وارو آهيان وٺي اچينس. اها ڳالهه آ؟ ها. ته پوء اتي ئي ويٺو هجين. مان ويٺو آهيان وٺي اچينس. هلي هلي آ. پر ڀوڳي ويٺو آ چئي ته مان ڀوڳڻ سان ڀوڳ سٺا هڻجين. ها ڀوڳ مان سٺا هڻان پر ٻڌ مان ڳالهه ٻڌ. تو ڪوئي خرچ ڏينهن کلجانء صحيح ها. کلندو مان اهڙو جو ڪنهن ڪڏهن کليو ئي نه هوندو. چرچ مان نه وڻي ني هر ڀرو کلجانء. ها ضرور. هلي ڪم ٺاهيم ها. وي وي وي. هي وٺي آيو مان دوست پنهنجو. ٺيڪ آ ٺيڪ آ بيهارينس. ٻه پاڻي ٿيندا. ادا خوش آ ٻيو خير ٿي ڀاء. خير آ شڪر آ مالڪ جو تون ٻڌاء. شروع ڪيو سائين ڀوڳ شروع ڪيو. هن سان مان چرچا ڪرڻا آهن. ها اهو ئي آ پاڻ وڏو ڀوڳي ٿو سمجهي. سٺو ماڻهو لهي هاڻي هن سان چرچا يار چريون وارا يا ڪجهه. شينهن شينهن هي ڀوڳي آ پنهنجو يار دوست آ پنهنجو صفا. هي وقت تي خبر پوندي. ٿاڪ ڦوڪ ته ۾ آ نه معنيٰ. ها ها دل جاء ڪري اصل. کلجانء صحيح. ها کلندو اهڙو جو ڪنهن ڪڏهن کليو ئي نه هوندو. هو ڳاڻڻ آيو مڙس ڏس سيڙجي آيا مڇان ته سڌيون ڪر وات ۾ پيون ٿي. وڏو چرچائي ٿي آ تنهنجا ڪن ائين آهن ڪن ائين تنهنجي ڪنن جي ڇا ڳالهه ڪيان ڄڻ ڪنن. اهو به هاڻ چرچو سٺا هن کي سٺا. کل کل کل. ها سائين تون هڻي. تون تون. اهو به ڀوڳ هنيو ٿي. ماڻهو کي ڳالهائڻ نه اچي ته ٻن ماڻهن ۾ ڳالهائي نه. چاڪيون ڏس بول مهانڊا. واهه واهه ڀوڳ سائين ٺاهي وڻيو. مان به ٺاهيان ٿو. تنهنجو نڪ ائين آ نڪ ائين آ ڇا چوان ها ڄڻ دنالي بندوق پئي آ. مزو ئي ڪونه آيو. واهه ڙي واهه اهڙا اهڙا ڀوڳ هڻ. اهو به ڀوڳ آهي. بندوق به ماڻهو کڻندا آهن ڇا ائين ڀوڳ سان. وات ڏس ڄڻ غريب جو کيسو ڦاٽي پيو آ. اهو ڪو چرچو آ. چرچو ته هاڻي مان هڻندس. تنهنجو مٿو ائين آ، مٿو تنهنجو ائين آ ڄڻ غريب جي گهر کي باهه لڳي آ. کل ني. اٿئي نه ٿي. واهه ڙي واهه اهڙو چرچو اهڙو چرچو هڻ هڻ ٻه ٽي ٻيا به هڻ. هڻندو رهه هڻندو رهه. ڇا ڀلا اهو پاسي ۾ ڀولي گڏ گهمائي ٿو ڇا؟ هر ڳالهه تي کلئي ٿو. سائين پئسا نه نه مزو ئي ڀوڳ ته مان ڪيو ني. ها. بس ڇڏي پوء کلندم تون ڀوڳ هڻي. هڻان؟ ها هڻي. اهو ڪو چرچو آ؟ تنهنجو نڪ ائين آ، تنهنجو نڪ ائين آ ڄڻ ڪنگ ڪي ٽي آرن جي پروفائل لڳل آ. واهه چرچو. مان اڳ ۾ چيو هي ڇا چرچا ڪندو. اوئي لڳو ٿو چرچو چڪي چئي ٿو چڪي چئي ٿو واهه چرچو هي.